قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اقتربت الساعة وانشق القمر، وإن يروا آية يعرضوا ويقولوا سحر مستمر. وكذبوا واتبعوا أهواءهم وكل أمر مستقر. ولقد جاءهم من الأنباء ما فيه مزدجر. حكمة بالغة فما تغن النذر. فتول عنهم يوم يدعو الداعي إلى شيء نكر. خشعا أبصارهم يخرجون من الأجداث كأنهم جراد منتشر. مهطعين إلى الداع. يقول الكافرون هذا يوم عسر. كذبت قبلهم قوم نوح فكذبوا عبدنا وقالوا مجنون وازدجر. فدعا ربه أني مغلوب فانتصر. ففتحنا أبواب السماء بماء منهمر. وفجرنا الأرض عيونا فالتقى الماء على أمر قد قدر. وحملناه على ذات ألواح ودسر. صدق الله العظيم. مروچی 8 جمادی الثانی 1446 ہجری، بمطابق 11 دسمبر 2024 چارشنبے روچے۔ گزشتہ سورت سورہ نجم ات، ما شما ونت، اتکو باز فائدہ مندیں ہبر مان ات۔ اے جو نوکیں سورت اے، اے سورت نام سورت القمر۔ سورت القمر ترتیب لحاظا 54 نمبر ایں، نزول لحاظا 37 نمبر ایں۔ اور اے سورت 55 آیتاں اور سے رکوع انت۔ اے سورت توکا یک بلائیں معجزہ ءِ تذکرہ انت اور کافرانا قیامت ءَ چہ ترسینگ بوگا انت، گوستگیں قومانی عذابانی تذکرہ انت۔ بہرحال، ہما مردم کہ آرا خوف خدا است، ہما مردم کہ وتی قیامت ءِ ترس است، آئی سورت ءِ گوش دارگا چہ پد یقیناً کہ وتی زندگی ءَ بدل کنت۔ اقتربت الساعة وانشق القمر۔ نزیک ات قیامت، ترک ات ماہ، ٹکر بو ماہ۔ اے ہمے زمانہ انت کہ وقتے کہ مشرکین مکہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ گوما ہمے پرمائش کت کہ شریں گڑا تو ماہ ءَ دو ٹکر کن، گڑا ما زاناں کہ تو نبی برحق ئے۔ صحیح حدیثانی توکا صحابہ کرامن یک جماعت باقاعدہ روایت کنت، یعنی کہ یک صحابی، بازیں صحابیانی بار روایت است، جیسے کہ عبداللہ بن مسعود انت، حضرت عبداللہ بن عمر، حضرت جبیر بن مطعم، حضرت ابن عباس، انس بن مالک، یعنی کہ ایشان درو، یعنی کہ ایشانی روایت موجود انت۔ حضرت عبداللہ بن مسعود فرمائنی، ما ٹیما موجود اتوں، ای معجزہ من دیست، من مشاہدہ کت، یعنی من وتی، آئی وتی مبارک چمانی گوما ای معجزہ را دیست۔ اور باقاعدہ ای واقعہ شق قمر یعنی متواتر روایتانی توکا ایشی بارہ موجود انت۔ یعنی نبی کریم صلی اللہ علیہ وسلم ای معجزہ، ایشی مطلب قطعی دلیل چی ثابت ایں، یعنی باقاعدہ، یعنی ثبوتانی گوما ای واقعہ موجود ایں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مکہ مکرمہ ءِ جو منا ایں، تمودا ات، تو مشرکیناں نبوت ءِ نشانی طلب کت، 14 ماہ ءِ شپی ات، تو باقاعدہ یعنی کہ اللہ ءِ رسول ءَ وتی لنکک مبارک انگشت شہادت ماہ ءِ نیمگا کہ چو اشارہ کت، ماہ دو حصہ بوت، دو ٹکر بوت۔ و باقاعدہ دوئیں ٹکر، یعنی یکی مغرب ءِ نیمگا، یکی مشرق ءِ نیمگا، درمیان ہما جو کوہ انت حرا، مکمل ہم یعنی کوہ بچا اتک۔ دو دو ٹکر بو، پدا ملت۔ یعنی کہ دوئیں ٹکر پدا ملت انت۔ ای کم و مطلب شیں چیزیں منٹ، یعنی کہ ای معجزہ بوت۔ پدا ای دوئیں ٹکر وت موتا ملت انت۔ تو بہرحال کہ ایشی انکار کوئی چم والا، دل والا، عقل والا، شعور والا کت نہ کن کہ درستانی دیما ای واقعہ بوت۔ گڑا ایشاں چی گوشت؟ ای مئے سر جادوئی کتگ گوشی، ای مارا چمبندی کتگ۔ بر چارن نے ایدگہ مخلوق کائیں ہما کہ ادا موجود بوتن، آ چی گوشن؟ ہر کس کہ ہرچ نیمگا آت، ظاہر نہ، ضروری نہیں کہ ہر کا آ ٹیم ڈنا بہ بی۔ باز مردم است وتی کمرانی توکاں، ظاہر آ و نہ گندی۔ نو یکی کہ ڈنا نندوک بوتا، آئی دیستا درستیں گپ جت۔ حتیٰ کہ تاریخ فرشتہ توکا باقاعدہ موجود ایں کہ انڈیا توکا ہما جو اشانی مطلب راجہ ات، ہمائی ءَ دیست اور باقاعدہ پدا وقتی کہ واقعہ چکرت، انگو ات سر بوت کہ ای وڑ، ای وڑ معجزہ بوتا، مردا ایمان آورت، تاریخ فرشتہ توکا موجود انت۔ آئی وتی روزنامچہ توکا باقاعدہ واقعہ را لکھت کہ من چو چو نشتگ اتوں اور ماہ دو ٹکر بوت۔ تو یعنی اطراف مسافراں بھی ماہ دو ٹکر بوگ ءِ گپ جت، ہما جو سفر آتاں، راہ آتاں دیست۔ سمجھتے نا؟ تو ای اچیں یک واقعے کہ بالکل چمانی دیما، مردمانی دیما پیش اتک۔ باقاعدہ صحیح بخاری توکا حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ راوی روایت کا، ان اہل مکہ سألوا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان یریہم آیہ فاراہم القمر شقین حتی رأوا حراء بینہما۔ ای باقاعدہ مسلم شریف بھی روایت آ را زرتا، یعنی کہ ای متفق علیہ روایت، ای بخاری مسلم دوئیں توکا موجود انت کہ اہل مکہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم سوال کت کہ مارا وتی نبوت کوئی نشانی، معجزہ، چیزی پیش بدار کہ مارا باور بکن۔ تو اللہ تعالی ماہ دو ٹکر کتو ای مردمانا، مطلب شے کہ نبی دستا معجزہ ظاہر کت۔ یہاں تک کہ جبل حرا، کوہ حرا، دوئیں ٹکرانی درمیان بوت۔ صحیح بخاری اور صحیح مسلم اور مسند احمد توکا حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی روایت کنت، انشق القمر على عهد رسول الله صلى الله عليه وسلم شقين حتى نظروا إليه فقال رسول الله صلى الله عليه وسلم اشهدوا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم زمانہ مبارک ماہ کہ دو ٹکر بو، دو ٹکر کنگ بو تو درساں صاف دیست تو نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائے، نو شما بمنت، نو کلمہ بوانت، نو گواہی بدیت۔ ای ظالمہ چی گوشت؟ ای وہ سحری، ای تو جادو کتا، مارا چمبند کتا۔ سمجھتے نا؟ دگہ یک حدیثی صحیح سندانی گوما صحابہ کرام فرمانا، ابن جریر مطلب اشیں کہ شرط سند گوما حدیث نقل کتا، كنا مع رسول الله صلى الله عليه وسلم بمنى فانشق القمر فأخذت فرقة خلف الجبل فقال رسول الله صلى الله عليه وسلم اشهدوا اشهدوا۔ حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ راوی ہمیں حدیث فرمائنی کہ ما منا رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوما گون اتاں، اچانک یعنی کہ ماہ دو ٹکر بو، یعنی واجہ وتی لنکوک اشارہ کہ کو ماہ دو ٹکر بو، یک ٹکری کوہ پشتی نیمگا شت۔ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائے، گواہی بدیے، گواہی بدیے، یعنی کلمہ بوانت، گواہی بدیت۔ شما وت یعنی کہ فرمائش کت، نو گواہی بدیت۔ اور حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ روایت آرا دگہ کتاباں، سمجھتے نا؟ اور دگہ حدیثانی کتاب توکا بھی گوں سند گوما موجود انت۔ انشق القمر بمكة حتى صار فرقتين، فقال كفار قريش أهل مكة هذا سحر سحركم به، هذا سحر سحركم به ابن أبي كبشة، انظروا صفار، فإن كانوا رأوا ما رأيتم فقد صدق، وإن كانوا لم يروا مثل ما رأيتم فهو سحر سحركم به. فسئل صفار، قال: وقدموا من كل جهة، قالوا رأينا. مکہ مکرمہ ءِ قیام ءِ زمانہ ءَ، ہما ٹائم کہ اللہ رسول مکہ ءَ شروعات ءَ، یعنی ہما نوک نوک، یعنی اسلام کہ وقتی کہ واجہ بسا بوتگ، ہما زمانے گپ ایں کہ ما دو ٹکر بو، کفار قریش ءَ گو اے جادوئی کہ ابن ابی کبشہ ءِ چکا شمارا پیش داشتہ، یعنی عبدالمطلبی چکا شمارا پیش داشتہ۔ اے جادوئی۔ لہذا شما انتظار بکنے، ڈنی مردم مسافر کاں چی جست کنت۔ اگر آہاں تصدیق کو تو ٹھیک ہے، اگر نہ، گڑا بزاں کہ جادوئی کہ شمارا چمبندی کو تو شمارا پیشی داشت۔ تو ما انتظار کت مخلوقاں، وقتی کہ ڈنی مردم قافلہ اتکا، ہر کسا گو ما ٹکر بوتا، شما صحیح ما دو ٹکر بوتا۔ تو ایشی ءَ چی باوجود بھی آناں کہ ایمان آرگی نیت، آہاں ایمان نیاورت۔ تو مقصد گوشگ ایشیں کہ مخلوق ظالم انت۔ ای صرف اور صرف وتی ہما مطلب ایشیں کہ بس شوقی ءَ پرمائش، منی پرمائش، منی پرمائش، منی پرمائش، بس ہمیں وڑا ایشان ایمان آرگی نیت۔ تو جیسے شروع ہم عرض کت کہ ہندوستان مشہور و مستند تاریخ، تاریخ فرشتہ، من وت ونتا ای تاریخ فرشتہ۔ تو کہ باز زبردستی، یعنی تاریخی، کسی وانی تے تاریخ فرشتہ شی نام ہے۔ تو آئی توکا مطلب اشیں کہ مہاراجہ مالیبار وت وتی واقعہ چشم دید آئی مطلب اشیں کہ باقاعدہ وتی روزنامچہ توکا لکھتگت اور ہمیں واقعہ چی آ مسلمان بوت۔ بہرحال تاریخ فرشتہ مصنف ملا محمد قاسم تحریر کنتے، باقاعدہ آئی جو ہمیں تاریخ فرشتہ ہیں، آئی توکا ای گپار لکھتا کہ تیسری صدی ہجری کے شروع میں کچھ عرب تاجر سمندر کے راستے کشتی پر سری لنکا جا رہے تھے کہ راستے میں شدید طوفان کی وجہ سے راستہ بھول کر جزائر مالابار جا پہنچے۔ اس زمانے میں وہاں کا حاکم سامری نام کا ایک شخص تھا۔ اسے اپنے علاقے میں مسلمانوں کے آنے کا علم ہوا۔ سامری نے مسلمانوں سے متعلق یہودی اور عیسائی سیاحوں اور تاجروں سے سن رکھا تھا، چنانچہ اس نے انہیں بلا بھیجا اور اسلام سے متعلق جاننے کی خواہش ظاہر کی۔ مسلمانوں نے پہلے اسلامی تعلیمات اور پھر پیغمبر اسلام سے متعلق تفصیلاً بتایا۔ ساتھ ہی آن حضرت صلی اللہ علیہ وسلم کے معجزات کا بھی ذکر کیا۔ دوران گفتگو واقعہ شق القمر کا بھی ذکر آیا، جسے سن کر بادشاہ نے کہا، ذرا ٹھہرو، ہم تمہاری صداقت کا ابھی امتحان لیتے ہیں۔ ہماری بادشاہت کا یہ دستور ہے کہ دنیا میں جو بھی اہم واقعہ پیش آتا ہے، ہم اسے تحریر کروا کر شاہی خزانے میں محفوظ کروا دیتے ہیں۔ چنانچہ اس نے فوری طور پر اس سال کا پرانا رجسٹر طلب کروایا۔ اس کے مصاحب ورق گردانی مصروف ہو گئے۔ جس تاریخ کو شق القمر ہوا تھا، وہ پورا واقعہ تفصیل کے ساتھ رجسٹر میں درج تھا۔ چنانچہ سامری مسلمان ہو گیا اور اپنا تخت و تاج چھوڑ کر مسلمانوں کے ساتھ عرب چلا گیا۔ تاریخ فرشتہ، جلد 2، صفحہ نمبر 489۔ یعنی مکمل تاریخ فرشتہ توکا ای گپ موجود انت۔ اور جو واقعہ جند انت، سمجھتے نا، ہما واقعہ جند کہ مالابار کا راجا ایک رات کسی پریشانی کی بنا پر اپنے محل کی چھت پر ٹہل رہا تھا کہ اچانک اس نے دیکھا چودھویں کا پورا چاند دو ٹکڑوں میں بٹ کر ایک دوسرے سے دور ہو گئے اور کچھ دیر بعد پھر آپس میں مل گئے۔ راجا بڑا حیران ہوا، اس نے اس کا سبب معلوم کرنے کے لیے اپنی حکومت کے لوگوں کو دوڑایا۔ چنانچہ اسے معلوم ہوا کہ ملک عرب میں مسلمانوں کے نبی نے اپنی انگلی کے اشارے سے چاند کے دو ٹکڑے کر دیے۔ راجا اس واقعہ کا چشمدید گواہ تھا۔ وہ اس عجیب و غریب واقعہ کی مزید کھوج لگانے کے لیے مکہ مکرمہ پہنچ گیا اور پھر جب آن حضرت صلی اللہ علیہ وسلم کی زیارت کا شرف حاصل ہوا تو اس کے دل کی دنیا ہی بدل گئی۔ اس نے آن حضرت صلی اللہ علیہ وسلم کے دست مبارک پر اسلام قبول کیا اور اپنا نام تاج الدین رکھ لیا۔ اس کا انتقال مکہ مکرمہ میں قیام کے دوران یمن کے شہر سلاتہ کے مقام پر ہوا۔ انتقال سے پہلے اس نے اپنے جانشین کو ایک خط تحریر کیا، جس میں لکھا کہ حضرت مالک بن دینار کی مدد سے نیگنور کیرالا میں ایک مسجد تعمیر کرواؤ۔ یہ مسجد چیرامان جامع مسجد کے نام سے مشہور ہے، جسے بر صغیر کی پہلی مسجد ہونے کا شرف حاصل ہے۔ حضرت مالک بن دینار پہلے تابعی ہیں جو تبلیغ دین کے لیے ہندوستان کے شہر کیرالا پہنچے۔ تو یعنی اس طرح وہ بادشاہ مسلمان ہوا۔ تو آ بادشاہ بچار چہ پیما برزا وتی چتے سرا ات، صاف صاف دیستی یعنی واقعہ را۔ مکمل طور پر یہ واقعہ آئی دیست وتی چمانی گوما۔ تو بہرحال کہ شق قمر واقعہ بلائیں معجزہ ای کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم معجزہ توکا۔ نو یکے کہ نہ منی تو ہرچی بکا نہ منی، صاف ظاہر ہے۔ اقتربت الساعة وانشق القمر۔ قریب بو قیامت، ٹکر بو ماہ، مطلب شی قیامت نشانی توکا یک نشانی ہمیشی کہ ماہ دو ٹکر بی، تو دو ٹکر بوت۔ اور نبی کریم صلی اللہ علیہ وسلم جند وت قیامت نشانی انت کہ آخری نبی کیت، ہچ بعد قیامت بی، وت واجہ جند قیامت نشانی انت۔ نو قیامت چچو ٹیم بچتا، اللہ علم توکا ایں، بہرحال نو زیادہ نہ بچتا۔ قریب ایں، واللہ اعلم۔ چہ کہ اللہ کرا 1000 سال بی، مطلب اشیں کہ ہما مطلب اشیں کہ چیشتی گھنٹانی توکا گوزت، یعنی قیامتی گھنٹہ گوشگا۔ تو مقصد اشیں نو قیامت تا برے چچو گھنٹہ قیامتی بچتا اللہ بزان، بلے اشیں کہ قیامت نشانی اکثر پورا بوتگنت۔ نو انتظار ایں کہ حضرت امام مہدی کدی کیت و حضرت عیسیٰ کدی دمشق مسجد نزول کن۔ نو دمشق مسجد الحمدللہ ہمیں مینارہ کہ حضرت عیسیٰ نزول کن، نو مجاہدین این دستا انت۔ چہ ظالمان چہ پک گرگ بوت، راہ ہموار بوتگنت، بہرحال کدی بھی نو بوت کنت۔ تو وتی قیامت تیاری بکنے، رندا مگوش کہ من ٹیم نہ ملے، ما موقع نہ رسے، ما گوشتا دیمی جمعہ نماز گری۔ سمجھتے نا؟ ما گوشتا کہ عیدا چی نماز گری۔ یہ انہیں بہانہ وتی واسطہ مپٹ۔ چہ نقصان تئی ہیں، تئی قیامت خراب بی۔ تو جتنا جلدی ہو سکے توبہ کن، وتی عبادت شروع کن، وتی اللہ راضی کن۔ قیامت قریب اتک، ماہ ترکت، ٹکر بوت۔ وَإِن يَرَوْا آيَةً يُعْرِضُوا وَيَقُولُوا سِحْرٌ مُسْتَمِرٌّ۔ اگر آ گندن نشانی، پدا بھی آ نشانی ءَ را ٹلائیننت، پشتا دور دینت۔ آ نشانی ءَ را پدا بھی اعراض کننت، گوشنت کہ اے جادوئی چلتگیں، اے کوہنیں جادوئی، اے کوہنیں جادو مارا پیش داشتہ، اے جادوئی کوہنیں چلتگیں، اے جادوئی کہ ماہ دو ٹکر بی، اے مئے چم بندی کو مارا مطلب اشیں کہ چی کو، پدا بھی ظالم نہ منت۔ وَكَذَّبُوا وَاتَّبَعُوا أَهْوَاءَهُمْ وَكُلُّ أَمْرٍ مُسْتَقِرٍّ۔ دروگ بندش کت، وتی نفسانی خواہشاتانی پشتا چلتنت، اور ہر کارے وقت مقرر انت، ہر کار وتی وقتا بیت۔ یعنی تو اگر ہرچی کنے، ہرچ وڈ کنے، ہرچ کار وتی وقت مقررہ بیت۔ لہذا ایشان دروگ بند کت، ای نفسانی خواہشاتانی پشتا چلتاں، بلے یاد بدارے کہ ہر کارے وقت مقرر انت۔ یعنی شمے تباہی ہے، یا شمے بربادی ہے، اسلام ترقی ہے، ہرچ کاری چاہے بی بی، ہر چیزا را یک وقت مقرر انت۔ وَلَقَدْ جَاءَهُم مِّنَ الْأَنبَاءِ مَا فِيهِ مُزْدَجَرٌ۔ و سر بو اشانی کرا احوال، اشانی کرا سجیں گپ سر بوتاں، ہما گپ کہ آئیے توکا تنبیہات است، نصیحت است، ہبر است، ڈانٹ ڈپٹ است، ہمیچو گپ اشانی کرا سر بوت کہ اشانا گر و عقل دیگ و ڈانٹ ڈپٹ کنگ و تنبیہ کنگ و اشانا سدرینگ واسطہ کافی ببنت۔ یعنی تنبیہ سامان، مردمارا ترسینگ سامان، مردمارا یعنی کہ چم پچ کنگ واسطہ ہما گپ جو ضرورت ہے، اشان کرا سر بوتنت۔ اشانی کرا سر بوتنت ہما گپ جو ضرورت ہے، اشانی ڈانٹ ڈپٹ واسطہ، اشانی ترسینگ واسطہ کافی ببنت۔ حکمة بالغة فما تغنی النذر۔ پوری عقلے گپ، پوری سمجھانے گپ، پدا بھی اشانا کارگر نہ بوت، پدا بھی اشانا ترس نہ زرت۔ پوری حکمت، پوری سمجھداری و عقل مندی گپ اشانی کرا سر کنگ بوت۔ بلے اشیا چی باوجود بھی ٹس ء مس نہ بوتاں، اشانا کارگر نہ بوت، اشانا فائدہ نہ بوت۔ اشیا چی باوجود ساہگ اگر پہ آپ تر بی، گڑا نادان پہ گوشگ شر بیت۔ پھول کی پتی سے کٹ سکتی ہے ہیرے کا جگر، مرد ناداں پر کلام نرم و نازک بی اثر۔ آ مردم کہ مطلب نادانی جاہلی ہر تو ہر وقت یکیں گپا بجاں، اشی چی باوجود دلے گن کنت۔ تو پمیشا اللہ پاک فرمانی، اشنا ہیچ گپ کار نہ کت۔ ہچی اشانا سوج و نصیحت کارآمد نہ بوت۔ ای بلائیں بلائیں معجزہ اشانی دیما ظاہر بوت، اشی چی باوجود ای ہورے سرا اوشتات و ہنگا تر نہ بوت۔ یعنی ای وڑیں بدبختی مردم ات۔ حکمت بالغہ ہما حکمت ءَ گوشن کہ پورے مکمل گپ گوں عقل و گوں ثبوت و گوں دلیل سر کنگ بہ بی، ہنگا مردان اثر نہ بوت، ہنگا اشان فائدہ نہ بوت، ہنگا اشان ترس نہ زرت۔ چونی کنے؟ نبی کریم صلی اللہ علیہ وسلم سمجھائینگا اثر نہ زورے، چونی کنے؟ سمجھتے نا؟ اذا المرء لم يكن سعيدا تحولت عقول مربية وخاب المؤمل، فموسى الذي رباه جبريل كافر، وموسى الذي رباه فرعون مرسل۔ وقتی کہ یک انسانی بنی شومی بیت، سعید مبی، نگبخت مبیت، ہرچ وڑا آئی واسطہ استاد بدار، ہر وڑا را بسمجھائیں، ہر وڑا را تربیت بکاں، یہ کارا نیت۔ ہما موسیٰ کہ سامری ات، جبریل ءَ رودینت، کافری بنت۔ ہما موسیٰ کہ آ بنی اسرائیل پیغمبر ءَ فرعون ءَ رودینت، بلائیں پیغمبری بنت۔ فرعون ءَ رودینتگیں، فرعون ءِ لوگا رستگیں موسیٰ نبی بنت، پیغمبری بنت۔ لیکن موسیٰ کہ جبریل رودینت، آئی نام بھی موسیٰ سامری بنت۔ آئی بت پرستی مردمان پرمات، شی گوک عبادت بکنت۔ نو اندازہ بجن، تربیت کے کو؟ جبریل۔ بنت چی؟ کافر۔ تربیت کے کو؟ فرعون۔ یعنی کسانی فرعون ءِ لوگا موسیٰ رست۔ بنت چی؟ نبی۔ تو مقصد اشیں کہ انسان را شومی مجنت۔ شومی جنگ گڑا جبریل شاگرد کہ جبریل کسانی رودینتگ ات، ہم آ رندا بگڑت۔ تو اللہ پاک فرمائنگا انت، فتول عنهم يوم يدعو الداعي إلى شيء نكر۔ تو اشاں یلہ دے، اشاں چی بہٹ، اشاں ویل کن، ہما روچا کہ اشانا یک ناگواریں چیزے نیمگا توار جنگ بیت۔ تو اشاں چی دور ببو، ہما روچ کہ اشانا یک نوشیں ناگواریں چیزے نیمگا توار جنگ بیت۔ خشعا ابصارهم، خشعا ابصارهم يخرجون من الاجداث كأنهم جراد منتشر۔ آ روچا اشانی چم جہل بنت، قبراں چی در کاینت۔ ای درو یعنی قبراں چی در کاینت، چم جہلی گوما چم جہل بنت، تچان بنت، ہما تچگے روچ اشانی۔ اشان یلہ دے ہما روچا کہ اشانا توار جنوکی یک ناگواریں چیزے نیمگا توار جاں، قبراں چی در کایاں، چم جہل باں، تو گوشے زانا پورا کہ مدگاں منتشریں، مدگاں پورا شنگ و تالانیں۔ ہمے پیما انسان بھی تو زانا مدگ انت۔ پورا مدگ گندے یک جاگے کہ کپی، نو آ جاگہ سجا چو قالین نے وڑا گیت۔ تو گندے آ مدگاں کہ بال کا کپی، کہ اودا بال کا، کہ اودا بال کا، پوری جاگہ ما مدگ مدگ بیت۔ تو انسانیت آ روچ ہمے پیما چو مدگ پیما شنگ و تالان بیت۔ تو گوشے زانا مدگاں کہ پیلے تگاں، تو زانا مدگاں کہ پورا اشاں یک جاگہ گیتا۔ تو مدگ یعنی کہ کہتے گو رما وتی پورا، یعنی انچو کہ یہ روچے روشنائی عربی بالکل تر سائق کندنت۔ انچو یعنی کہ اشی رم کہتے، اشی پورے ایک لشکر کہتے۔ تو قیامت ءَ انسان چو ہمے مدگ ءِ پیما لشکر بیت، پیلتا شنگ و تالان بیت۔ مهطعين إلى الداع، تچان باں ہما توار جنوکے نیمگا کہ اشانا توار جنگا کہ بیائیں گو درو یکیں سمتا تچگا بنت، درو یکیں نیمگا تچگا، بس تچگیں کہ تچگ انت۔ ہر کاں ہما وتی منزل مقصود ءَ سر بوگ کہ ہمودا محشر میدان ءَ درو تچگ انت، ہر نیمگ ءَ تچگ انت، چاریں طرف تچگ انت۔ عجیبیں آ روچے منظرے بیت، تچگی تچگ، اے دل ترکیں منظرے، یقین بکن۔ حقا تچگائیں بلائیں دل ترکی، جاگے دماکے بی بچا حقا تچگائیں بلائیں خوف منظرے۔ نو اودا اے درو تچگ انت انچ پہ دیم، یعنی کہ منزلے نیمگ ءَ۔ تو اے بلائیں دل ترکی۔ تو اللہ پاک فرمائنیت، اے تچان بنت ہما توار جنوکے نیمگا۔ یقول الکافرون ھذا یوم عسر۔ نو کافر گوشیں سختیں مشکلیں روچی، چونیں گرانیں روچی، چونیں سکیں روچی۔ تو آ روچ یکدم سکیں روچی بی، بلے عبادت گزار نیکیں مردمانی واسطہ نہ، بدیں مردمانی واسطہ۔ تو برار کسے کہ آ روچے تیاری کن، بیا مرچی موقع انت، بیا مرچی ہما مطلب روچے تیاری بکن، اگر نہ کنے، آ روچے گما یک روچ تی ملاقات ضرور بیت، آ روچ لازم تی دیما کپیت۔ كذبت قبلهم قوم نوح فكذبوا عبدنا وقالوا مجنون وازدجر۔ دروگ بند کو اشیا چی ساریا قوم نوح و حضرت نوح را۔ دروگ بندش کو حضرت نوح را، فكذبوا عبدنا، دروگ بند کو منی بندہ را، یعنی منی پیغمبر را، نوح را، آہاں دروگ بند کت۔ وقالوا مجنون وازدجر۔ گوشتی کہ یک دیوانے، یک مجنونی، اور گوں ہکلاں آرا مان بستش، آرا برش دا، گر و نہرش کت، گوں ہکلاں مانش بست۔ حضرت نوح را ہکلش دات، دھمکیش دات، مڑتنگوں۔ باقاعدہ حضرت نوح را یعنی انچو شان تکلیف دا، حضرت نوح بیہوش بوتا چچو برا۔ یعنی ای وڑیں ظالم قومیت۔ تو اللہ پاک فرمائنگن چہ تو ساری قوم نوح چونے کردار کتا۔ یعنی مردم پورا دل درد کن، یقین کن۔ پیغمبرانی گوما ای وڑیں سلوک۔ كذبت قبلهم قوم نوح، چدو پیش قوم نوح بھی دروگ بند کت۔ فكذبوا عبدنا، دروگ بندش کو منی بندہارا۔ وقالوا مجنون وازدجر، گوشتی کہ مجنونی دیوانئی، آرا گوں ہکلاں مان بستش، آرا ہبرش دات، آرا ڈان ڈپٹش کت۔ آئی ءَ را اشاں یعنی کہ گر و نہر کت، چچو یعنی تکلیف دات۔ ظلم ظالماں را روچ نہ روچی سرا کپیت، تئی روک کتگیں آس تئی جند ءِ درا کپیت۔ مرچی کشے تو گونڈل و زالبول و بے وساں، بوجیگ تئی ہم پرشتگیں باندا زرا کپیت۔ تو حضرت نوح علیہ الصلوۃ والسلام سرا اشاں ظلم کت، تو اللہ بھی شر پد اشاں بدلہ گت۔ اے دیمی آیت توکا جو پیداک انت، اللہ شر پد اشاں بیر گت، کجام وڑا اللہ پاک اشاں عذاب دات۔ فدعا ربه أني مغلوب فانتصر۔ دعا کتا یوتی رب گورا، نوح وتی ربا را توار کو، او ربا، من مغلوب، من عاجز ہوں، منی مدد تا تو بکاں، اشاں سک منا یعنی بیوار کتا، تو بدلہ منی بگر، تو منی مدد تا بکاں کہ تو غالبیں ذاتے، یا اللہ من مغلوب ہوں۔ اے قوما منا مطلب اشیں کہ سک پریشان کتا، سک منا بیوار کتا۔ یا اللہ منی بیرا بگر۔ ای نوح آخری مجبور بی کہ گوشتی، یا اللہ یک لوگ اشانی پش مگیت۔ قال رب لا تذر على الارض من الكافرين ديارا۔ ہما ٹیم با نو انتہائی مجبور بوت نو، مطلب 950 سال اشان تبلیغ کتگا تو اشان چی ہچ، یعنی کہ ہما 82 مردمان چی گیش اسلام نیاورت تو نو پدا گوشتی، یا اللہ اشان چی یک لوگ یلہ مدے۔ تو اللہ پاک فرمانی، نوح توار کو دی ربا را گوشتی، ربا من مغلوب ہوں، تو منی مدد تا بکن، منی بیرا بگر۔ ففتحنا أبواب السماء بماء منهمر۔ گڑا ما پچ کو آسمان دروازگانا، یعنی آسمان کھڑکی و دروازگ ہر چی است ات، ما درو پچ کتاں، گوں ہما آپے گوما کہ آپ شلگیں، رچوکیں، تیزیں آپ ات، یعنی ہما آپ کہ آ یکدم یعنی کہ تیز و دمانا شیپ کنوک و دمانا ہار کنوک آپ ءَ را گوشاں منہمر۔ تو انچیں یعنی کہ تیزیں آپے گوما ما آسمان دروازگانا پچ کت، یعنی اورارا شلیں تو اورارا ریت کجام پدا اور؟ ترندیں اور، سختیں اور، تیزیں اور۔ تو اللہ پاک فرمانی، میں پچ کت آسمان دروازگان۔ آسمان دروازہ کہ پچ بوتا، آپ یعنی سست و رتک، ٹیٹ رتک۔ وفجرنا الأرض عيونا، اور ما زمین نے چمک، زمین نے توکے آپارا بھی در کت۔ فالتقى الماء على أمر قد قدر۔ گڑا اے درسیں آپ یک جاگہ بوتاں، ہما کارے سرا کہ آرا ہما کارے واسطہ مقرر کنگ بوتگ ات، یعنی آسمان آپ، زمین توک آپ، اے درو مل کر یک جاگہ بوتنت۔ نوں تو وت فکر بکن، آسمان بھی آپ ریچگائیں، زمین بھی وتی توک آپا در کنگائیں، گڑا چچو آپ بی، چچو تباہی بی، چچو بربادی بیت۔ اے بلائیں اللہ پاک اشانی سرا عذابے آورت۔ وحملناه على ذات ألواح ودسر، اور ما سوار کو آرا ہما تختہ و کلا والیں لانچے سرا، ہما لانچ کہ دار و کلا، تختہ و کلا سرا بنتگ ات۔ یعنی کہ کلا و تختانی سرا بنتی، مطلب لانچ۔ آرا ما سوار کت، اور آئی جو منوک ات آنا بھی چا قرآن دیگہ جگہ منوکانی بھی گپ موجود ہیں، ومن معه۔ تو ما سوار کو آرا تختہ سرا، کلا والا و تختہ والا سرا، یعنی لانچے سرا۔ تو لانچے سرا سوار بوت تو ہمیں کشتی نوح ہر کا سوار ہمیں بچتا۔ باقی پوری قوم اللہ تباہ کو، پورا اللہ پاکا درو برباد کتن۔ تو سک حضرت نوح را بر دیے نا، اور تئی بھی انجام ہمیں بیت۔ تجری بأعیننا، ہما لانچ مئے نگرانی توکا، ہما لانچ مئے چمانی دیما مئے نگرانی توکا روگا لگت، یعنی اللہ نگرانی آئی بلائیں طوفان سرا لانچ روگا لگت۔ ورنہ ایوڑیں حالتا اے ناہدا ہر کس چاہے بہ بی، ایوڑیں لانچا چون کنٹرول کت کن کہ ایوڑیں آپے، بلے اللہ پاک فرمانی منی نگرانی ہے۔ ایوڑیں چولانی توکا، سمجھتے نا؟ قرآن توکا چول چو کوہ پیما چست ات۔ سمجھتے نا؟ کوہ پیما چول جت اے روچے آپا۔ تو کشے زانا بلائیں کوہ انت، ایوڑیں چول ات۔ تو اے اللہ پاک فرمانی منی نگرانی ءَ اے لانچ چلت۔ جزاء لمن کان کفر، ما بدلہ گت ہما مردمانا کہ آں کفر کو، قدر نہ کت، بے قدری کت۔ کفر مطلب بے قدری کنگ، نہ منگ۔ تو من بیر گے چما مردماں کہ آں قدر نہ زانت، آں ناشکری کت، قدر نہ کت، کفر کت۔ یعنی تو سک پیغمبر قدرا نہ کنے، دین قدرا نہ کنے، سمجھتے نا؟ اللہ احکامانی قدرا نہ کنے، گڑا تئی بدلہ بھی ہمیشی۔ اے مرچی مخلوق جو اسلام خلاف آں، اشاں انگا عذاب نہ دیستا۔ آ عذاب کہ اللہ گورا ہستنت، اگر گندے اے بزاناں گڑا اے چون نہ کناں۔ مرچی اکثر مردم دمانا کمکی، مطلب اشیں کہ یک نظامے توکا رو، مطلب اشیں کہ انگلش وانی، چی وانی، بس اشی دماغ خراب بگڑیت، ملحد تک جوڑ بیت۔ سمجھتے نا؟ انچو بی کہ بالکل اے سجی سسٹم انکار کت۔ تو ایشانا زانا چی، تو سسٹم انکار کنے تو نہ مرے، ہرچ وڑ تو بکن تو دست آئے، کجا روے؟ سمجھتے نا؟ آخر کے تو دست آئے۔ لہذا وتی سرا بزگ بکن، تو دے کسر نقصان نہ دیے، تو وتار نقصان دیے۔ سمجھتے نا؟ ہر کا تئی گپا زوری آ بھی وتار نقصان دنت۔ لہذا مردم عقل مند ہمائیں کہ وتی دینے گوما مطلب مخلص بیت۔ ولقد تركناها آية فهل من مدكر۔ اور من پدا آنا یک نشانی واسطہ ایر کت، آیا است انچیں مردم کہ اے بارا سوچ بکنت؟ اے درسانا پدا ما یعنی نشانی واسطہ سجیں گپانا ایر کت، اے درو گپ عبرت و نشانی گپ انت۔ آیا استیں کسے کہ اے بارا سوچ بکنت؟ فهل من مدكر، ہست کسے کہ آئی بارا سوچ بکن، وتارا یعنی عذاب چہ برکینی، خدائے عذاب چہ بترسیت۔ فكيف كان عذابي ونذر، گڑا چون ات منی عذاب و چون ات منی ترسینگ، چون ات منی گرگ، چون ات منی ترسینگ، گڑا تو دی چون ات منی عذاب، فكيف كان عذابي ونذر، گڑا چون ات منی عذاب و منی ترسینگ، باز خطرناک ات۔ ولقد يسرنا القرآن للذكر فهل من مدكر۔ ما آسان کتا قرآن ءَ را پہ سمجھگ ءِ واسطہ، استیں کسے کہ ایشی ءَ بسمجھیت۔ قرآن اللہ انچو آسان کتا، 5 سال ءِ گونڈو حفظ کن، حالانکہ نزان کہ چی گوشگائیں قرآن۔ مچ انچیں حافظ کہ 4 سال ءَ چی شروع آں، 7 سال، 8 سالی و مچیں، بلے 4 سالی ترا حافظ ملیت۔ انڈونیشیا ءَ کہ گپ جاؤ، 3 سالی حافظ ہے، 3 سالی۔ ہچکیں گونڈوئی، سمجھتے نا؟ بالکل، یعنی وتی مادری زبان ءَ شر گوشت نہ کن، بلے قرآن ءِ حافظ ہے۔ چہ لوگ ءِ توکا مات حافظ ہی بوتا، پت حافظ، لوگ ءِ توکا ہمیں ماحول۔ تو شکم ءِ مادرا بوتا، مات ءَ ونتا، تو ہما چیز آئی دماغ ءَ قبول کتگن، کسان کہ بوتا، دمان آرا یاد بوتگن۔ چہ قرآن یک معجزہ ای۔ اے گپا ہر کس زانت کہ چیزیں گونڈو حافظ انت۔ بلے تو یکے درگیج تورات حافظ، زبور حافظ، انجیل حافظ درگیج۔ کجام مذہب، کجام کتاب حافظ درگیج؟ بالکل نیست۔ مئے کرا الحمدللہ یک جاگہ است نام تے حافظ آباد، لوگ لوگ حافظ است۔ سمجھتے؟ حقیقت یعنی حافظ آباد ہیں جاگہ۔ تو مقصد اشے کہ حافظ مچ انت۔ بلے ما انچو یعنی اے چیزانا یعنی یقین بکن ڈلگ چار کتا یک مردم حافظ ہے نا، ما آئی عزت بھی نہ کن۔ واللہ اگر آ بوشی ما حفظ کتا، ما ماشاءاللہ بھی نہ کن۔ حالانکہ چونی بلائیں کار کتا، اللہ کلام آئی سینہ توکا انت۔ لیکن چونکہ اہمیت مرچاں قرآن شریف ہے، اے لارڈ میکالے ءَ وتی گوں سسٹم ءَ انچو کتا کہ اگر یکے حافظ ہے جیسے کہ آرا کوئی اہمیت دیگ نہ بیت، ورنہ وقت و زمان حافظ ءَ را بلائیں حیثیت بوتا، باید مرچی ہم بہ بیت۔ سمجھتے ہیں نا؟ تو بہرحال کہ بلائیں معجزہ کہ قرآن ننک ننکان یاد انت۔ تو اللہ پاک ءَ اشرا چین آسان، شی سمجھگ بھی آسان ہے اگر تو محنت بکنے۔ یہ نہیں کہ نو تو حدیث و چیزاں نہ زانے، چیزاں نہ زانے، وت سر وت مجتہد بنے کہ قرآن گوشی، من قرآن آسان کتا اللہ گوشی۔ تو یہ بری بسک آسان ہے۔ نو یک مردمی ٹالویں سائیکل چلان نہ زان، آئی واسطہ بھی مشکل ہے۔ یکے موٹر سائیکل چلانگ مزن آئی واسطہ مشکل، آ کہ زان جہاز چلانگ تی دل آسان انت۔ سمجھتے ہیں؟ تو یہ بری بسک نو استنباط، نو تو پدا مطلب شنگ مسئلہ مسائل بیان بکن۔ وت نہ سکتگی خامخا قومارا برباد کن۔ تراویح تو سرے سے کوئی نماز ہے ہی نہیں۔ سمجھتے نا؟ تو ای پیمی مردم پدا گڑا معاشرہ در کے پدا چی ہمیں آیت وانی کہ اللہ پاک فرمانی من قرآن آسان کتا اگر ہستے سمجھو۔ قرآن واقعی آسان ہے، بلے بری بسکی تو صحیح۔ یا بری شی واسطہ محنت بکن تو صحیح، بس سر بغیر سکگا آسان ہے۔ مچ انچی مردم قرآن وانی ای لفظ چچو غلط ہیں۔ وت نہ کاں، اجی کاں، پزوری، گڑا چی آئی واسطہ آسان ہے۔ تو بری سکگا بھی تو سکے تی واسطہ آسان ہے۔ تو محنت کنے تی واسطہ آسان انت، یہ نہیں کہ وت سرا وت آسان انت۔ تو یعنی یہ ہم چیز سمجھگ لوٹی۔ نو ما ہمیں گپا پمیشہ جنگا، بعض مردم یہ آیتا چی غلط یعنی کہ فائدہ چست کنگ لوٹی۔ بس انچ پہ دیم ریش میش ساتگاں، کمو کہ کتاب مطالعہ کو، گوشی اللہ گوشی قرآن آسان ہے، بیائیں من شمارا دین سکھاریں، یہ وڑ و نہیں۔ یا پرے سکھگ لوٹی، یا پرے محنت لوٹی، بلائیں عرق ریزی لوٹی، شپ پاسی لوٹی، من طلب العلا سہر اللیالی، ای وڑ لوٹی۔ ای نہیں کہ وت سرا وت بس کتاب مطالعہ کو بیا کہ من شمارا مطلب شی کہ من شمارا مطلب سمجھائنی کہ قرآن آسان انت۔ تو بہرحال ہر چیزی چاہے بی بی، آ پھر سکگ لوٹی، نوں گڑا آسان انت۔ تو بہرحال اللہ پاک فرمائنیت کہ من قرآن آسان کت اگر یکے ایشی سمجھگ لوٹیت۔ تو اللہ کہ قرآن سمجھگے کوشش بکن، تر استاد بی بی، ای گپاں گوش بدار، قرآن بفہمے دمان انشاءاللہ قرآن سمجھگ کیت۔ بلے بشرطی کہ تو آئی واسطہ ٹیم بدی۔ العلم لا يعطيك شيئا حتى تعطي كله۔ علم ترا ہچ نہ دنت کہ تو دی جندا پورا ای حوالہ نہ کنے۔ تو وتارا حوالہ بکن علم، نو ترا علم چیزی دنت۔ سمجھتے نا؟ گڑا ترا چیزو کی رسیت۔ كذبت عاد فكيف كان عذابي ونذر۔ دروگ بند کو قوم عادا، گڑا چی بوت منی داتگیں عذاب اور منی ترسینگ، گڑا چون بوت آنی سرا؟ قوم عادا بھی ہمیں وڑی کردار کت۔ قوم عادا بھی انچو یعنی کہ وتی نبی را پریشان کت، گڑا چی آنی انجام بوت؟ إنا أرسلنا عليهم ريحا صرصرا في يوم نحس مستمر۔ من راہ دات آنی سرا ترندیں گواتے، ہما ایشانی نحوست والا روچانی توکا کہ چلگا اتنت۔ چیا کہ تئی سرا کہ عذاب ات، بزاں تو منحوس بوتے، صاف ظاہر ہے۔ عذاب ات، مرتے، مرتے، ڈائریکٹ یعنی کہ تئی فیصلہ جہنم بوت۔ نو یعنی کہ دیما گوں عذاب گوں تاکہ جہنم قیامت تک ہمیشہ ہمیشہ خالدین فیہا۔ گڑا بزاں تئی واسطہ یہ دنیا زندگی یک منحوسیں زندگی بوت۔ تو ایشی مطلب یہ نہیں کہ یکے بسمجھی کہ ہر کسی واسطہ۔ ہمیں تو یک لوگ کافری کشے لوگ مسلمان آ منحوسیں، اے یعنی کہ سعید انت۔ اے یعنی کہ بلائیں نصیب والے۔ چیا کہ ترا ایمان نہیں، بزاں تو منحوسی، یقین بکن۔ تی سمجھانے میں تے ہوتی وزانے۔ لیکن اگر ترا ایمان نیست، اگر تو حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم را آخری نبی نہ مننے و قرآن را آخری کتاب و دین اسلام را آخری دین نہ مننے، ما انا علیہ و اصحابی مطابق اگر تو نئے، گڑا بزاں تی زندگی کفر توکا ہے، تو منحوس ہے۔ تو یہ گپا یاد بدار، وتر چیا منحوس کنے؟ مرگا چہ بعد تئی نحوست شروع انت تا کہ ہمیشہ جہنم۔ چی فائدہ؟ کیر نقص دیئے۔ کیر تو نقصان دیئے، آرگاں جائے بسنگا چہ وتا کم کنے، تو چہ وترا وتی آخرت تباہ کنے۔ تو اللہ پاک فرمانگا کہ ما راہ دا اشانی سرا ترندیں گواتی، ہما نحوست روچ جو اشانی سرا چلتنت، منحوسیں روچ کہ اشانی سرا چلتنت، باز خطرناکیں روچ اتنت۔ اے بلائیں گوات، اللہ عذاب، اے گواتا چون کت؟ گوش موش کنات، یقینا اللہ پاک کس سرا اے وڑیں عذاب مدیات۔ تو اے گواتا اشانی گوات چون کت؟ قرآن ءِ آیت توکا آئی نقشہ موجود ہے۔ تو اللہ پاک فرمائنگا انت، انا ارسلنا علیہم ریحا صرصرا فی یوم نحس مستمر۔ گڑا من راہ دات اشانی سرا ترندیں گوات، ترندیں گوات، اشانی ہما نحوست والا روچ کہ چلگا اتنت۔ تنزع الناس کأنهم اعجاز نخل منقعر۔ اشانا ولگوچ کو ہمے گواتا، اے گواتا اشانا نہال کو، اے گواتا اشانا گوتک، پورا تو شے زانا کنٹ اتاں مچی کہ کپتگ اتنت۔ تو پورا کہ اے پورا بلائیں مچے بنڈال اتاں، کنٹ اتاں کہ دیم پہ چیر کپتگ ات و ایر اتنت۔ اے بلائیں بلائیں مردم اتاں، اشاں چو مچے پیم اللہ پاک ءَ گوتک و دور داتنت۔ اشانا یعنی گوتکگیں مچے پیم ءَ، یک مچے کہ یکے بگوجیت، نال بکنت آرا، ولگوج بکنت، اے بلائیں کنٹ کہ کپتہ زمین ءَ، اے مردم انچو کپتگ اتاں۔ اے گواتا اشانا کجا چہ کجا کت، کجا چہ کجا اے گواتا اشانا دور دات۔ تو ہمے پیما مطلب اشیں کہ اشانا اللہ پاکا، اشانا گت و اشانا اللہ پاکا عذاب دات۔ فکیف کان عذابی و نذر، گڑا چون ات منی عذاب و چون ات منی ترسینگ؟ یعنی باز خطرناک ات، یعنی ایک سوالے کہ چون منی عذاب گڑا؟ اے بلا بلانا گواتا ہاں گو مان برت۔ اے درو چو مچے کنٹے پیما کپتگ اتاں۔ ولقد یسرنا القرآن للذکر فہل من مدکر۔ و ما آسان کتا قرآن ءَ را پہ سمجھگے واسطہ، آیا استیں کسے کہ ایشی بسمجھیت؟ قرآن آسان ہے، تو ٹیم بکش، قرآن سک آسان ہے۔ انوں مئے مدرسہ جو شاگرد ماشاءاللہ پوری درسا انچو 5 منٹ توکا بیان کنا، انچو پوری طرح درس تشریح دستا دیت۔ یعنی قرآن آسان ہے، چیا ہر روز گوش داری، گوش داری واسطہ آسان ہے۔ آ مردم کہ گوش نہ داری، بگندی درس دمانا تاچینی تیرے ایشی اچھی ادا یک رندے یکے گوشتا ہے، ادا ای گروپ توکا بھئی درس را مدیت، یعنی قرآن را مدیت۔ یعنی ہما ہورے سرا نشتگ و تر و نبی۔ سمجھتے نا؟ بس آ لوٹی گانا را بدیے، ناچ را بدیے، نیوز را بدیے، دگہ دنیا ہزارہ چیز را بدیے، بلے گوشتی درس را مدیت۔ مارا گوشتی کہ سردرد بیت۔ تئی پیم بیت۔ صرف ممر و بس تئی پیم بیت۔ ترا کہ قرآن چی سردرد بی، گڑا تئی پیم اللہ پاک وتی علاج کنت۔ یعنی چونیں نحوسیں منحوسیں گپے کہ قرآن گوش دارگا من سردرد بی۔ اینو انسان دعا بکنت کہ اللہ پاک مارا شمارا سمجھ نصیب بکنت، وتی خوف نصیب بکنت۔ الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. آمين. وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب الميزان. آمين. یا اللہ نندا قبول فرما، یا اللہ مدارس آباد کام فرما، یا اللہ عبداللطیف جان جان کام فرما. آمين. یا اللہ جان زیب پنجگوری و محمد زیب صدیق خاران شاباد کام فرما. آمين. یا اللہ صادق رحیم عطا شاد آصف محمد حاکم پیر جان واجداد شاباد کام فرما. آمين. یا اللہ مخیر حضرات معاون آباد فرما، کام فرما، جملہ مشکلات پریشان دور فرما. یا اللہ بھائی عبدالرحمن جان فردوس نصیب فرما، اہل خانہ آباد کام فرما. آمين. یا اللہ یا پروردگارا، مئے ذکری برادر ہدایت نصیب فرما. یا اللہ فلسطین مدد فرما، حماس مجاہد مدد فرما. آمين. یا اللہ شام مجاہدین آنی مدد بفرما. یا اللہ اسرائیل نشان عبرت جوڑ فرما. آمين. یا اللہ یا پروردگارا، مئے توکا مریض ہیں شفا عطا فرما. آمين. یا اللہ ہر کہ وفات آنی قبراں پر نور فرما، مئے دعا قبول منظور فرما. آمين. وصلى الله تعالى على خير خلقه محمد وآله وصحبه أجمعين. آمين برحمتك يا أرحم الراحمين. قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا.